دم حمدم علي علي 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 هو زبا پر علي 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 مر جاؤں تو کفن پہ بھی لکھنا علي علي بول پنج نعرہ بیدری سوا لکھ نعرہ حیدری دم حمدم علی علی سلا نہیں ملتا خدا کے بند سنو غور سے خدا کی قسم جسے علی نہیں ملتے خدا نہیں ملتا بس دم حمدم علی علی دم حمدم علی علی دم حمدم علی علی شاہ شریعتم علی پیر طریقتم علی علي علي دم حمدم علي علي دم حمدم علي علي
صدر تلاش نہ کچھ وسعت نظر سے ملا نہ سو دفعہ تلاش کرنے سے ملا نہ وسعت رکھنے والی نظر سے ملا ملا کیسے بس اب تلاش نہ کچھ وسعت نظر سے ملا نشان منزل مقصود راہ بر سے ملا نشان منزل مقصود راہ بر سے ملا ملے تو ملے خانہ خدا سے ہمیں خدا کو ڈھونڈا تو وہ بھی علی کے گھر سے ملا بس یہ نقطہ ہے بھائی بسم اللہ سر دے سرائے لائے شاہ نجف کے مزار دربار پر تو کیا کروں ناراض ہائے ہو کنم سوئے نجف روا شبم بوسا با آستا زدم بوسا با آستا زدم تم حمدم علی علی تم حمدم علی علی تم حمدم علی علی بوسا با آستا زدم بوسا با آستا زدم تم حمدم علی علی تم حمدم علی علی مستم حیدری ام کلندر مستم بندہ
مرشد اونو پھڑیا ہے اسا مرشد اونو پھڑیا ہے جن حیدر حیدر پڑیا ہے حیدریم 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 مقصود حل عطا ہے شاہ لا فتح علی جس طرح ایک ذات محمد ہے بے مثال پیدا ہوا نہ ہوگا کوئی دوسرا علی بے دم یہی دباج ہے مقصود کائنات خیر النساء حسین غدر مصطفی علی مدنا وصاب آستا زدم وصاب آستا تم حمدم علی تم حمدم علی تم حمدم علی تم حمدم علی یہ تو ہوگی نا فارسی میں بات اب اس کا مقصد کیا ہے میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا او میرا پیشوا علی اے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی اے میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی اے میں مرید ہاں تیری مرضی سجن
مرضی سجن ہمیں منیا نہ من تیری مرضی سجن بنا در پنج تن کوئی در تو دکھا بنا در پنج تن کوئی در تو دکھا او بنا در پنج تن کوئی در تو دکھا بنا در پنج تن کوئی در تو دکھا اسا من گن سا کوئی غرض نہیں اسا من گن سا کوئی حرج نہیں پنج تن کے برابر کر تو دکھا پنج تن کے برابر کر تو دکھا اوئی کو نارا چشتیا دے کوئی نارا قادری کوئی نارا چشتیا دے کوئی نارا قادری کوئی نارا رسمیا دے کوئی نارا قادری